وتروحوا ضايعة. Vos sourires nous attirent et nous les aiment. Vous les anges adorables, et nous sommes, nous les hommes comme les diables. Avec les milliers de عنتر, mon petit chat, où es-tu? عنتر, عنتر, je suis là-haut. Oh, tu es là. Oh. هاني جاي عنتر، هاني جاي. Oh, oh mon petit chat, mon petit chat, on n'est pas là. Oh, عنتر mon petit chat. على بالي، على بالي ومالك مع فلورا بالفريسكيس والحليب. ما عمك حسن، الماء والخبز رحمة ربي. La crise en France, la crise. احنا ورانا ناكلو ماكلة الكلاب يا سي. Allô, c'est la société Bric Brac Hassan Bricolage, à votre service. Je suis bien la société de Monsieur Hassan. Rue de la Madeleine, bâtiment cauchemar, quartier الحيف والدمار. أنا حسب شوفان تعرفيها. عرفتني يا واحد السدود ها؟ زليخة اللي تبيع الذهب في طريق تبرنا. ماشي يا زليخة، مازالكي تضربي الكارطة ها؟ قلنا يا حنوني، راني كيما انت ندور في السلعة القديمة. شوفي شوفي، خف تليفونات وخفف السومة حنونية، على بالي بالسلعة. واجدين ma chère زوزو، واجدين. عندي Galaxy quatrième génération، batterie Sony، carcasse touche شي طابو تاع نوكيا. ورنانا رنانا sonnerie تاع شاب خالد le maestro، جاية من بلاد الحرقانيه تاع دي دي ودي دي. حنونتي كل شيء 20 اورو للحبه. نصطاد بك حنوني، غدوه كالعادة في المترو. اه d'accord، à demain في المترو. دي دي على حسب شوفها حكمه يا عنتر، حكمه. اليوم نتحفك، اليوم نجيب لك deux boîtes les Friskies. ليك و un carton تاع البيرة ليا. البرد في فرنسا يا عنتر، البرد. راهي راح تجي الفرمليه تشوفك، لازم الورده في الركبه. Voilà voilà mon cher عنتر، voilà voilà et voilà voilà. كل كل الماء بالخبز يسمن. الو. C'est monsieur Hassan. Mademoiselle Flora, la société des animaux. Alors, comment va Antar, le petit chaton? Il va très bien. Il mange des boulettes de viande hachée, des friskies, de la confiture, de la fraise. Je peux écouter mon petit chaton? Mais bien sûr, madame Flora, bien sûr. اهضر يا يماك، اهضر. Alors, ça vient, mon petit chaton? Oui, ça vient, ça vient, tout de suite, ça vient. Miaou. Oh là là, c'est super. Elle peut même chanter, wesh بيك. Oui, il peut même chanter, madame Flora. Je vais vous envoyer deux petits chiots. Mais combien vous payez? 40 euros, comme les chats. Mais vous savez, les chiens sont compliqués. C'est pas comme les chats. J'ai compris. Ce sera 50 euros. D'accord, madame Flora. J'attends la marchandise. دي هي واحدة رخيصة. حبيت تفاصيني مع فلورا، حبيت تبهدلني ها؟ بلا يما. غير ال 3 jours هادو تضربهم بالمكر حتى تحكمك la diarrhée. القطو عنده الكفالة. الكلب عنده ال pension هنايا. ادخل ادخل، الباب مفتوح. الكلاب صغار حطهم عند الباب. انا كبير. الكلاب تاع مدام فلورا حطهم عند الباب. كانوا معنا زوج كلاب بصح ماتوا. كيفاش؟ الكلاب ماتوا؟ الله غالب، ما لقاوش واش ياكلوا في الطريق في البحر ماتوا. وزيد تهضر، شكون انت؟ انا فوزي كي تحرعت جاو معايا زوج كلاب تاع خالتي يامنه وكي جوعنا كليناهم. زوج كلاب كليتوهم، ما عندكم حتى رحمه انتوما. حتى هي كانت معانا. هيا بلع فمك. فلورا تدافع على الحياه من عمرها تاكل كلابها، فهم؟ يا ودي ماشي فلورا، يامنه. ما تحشمش تاكل كلاب تاع فلورا. يا ودي هي اللي ماشي هي فلورا اللي كلاتهم بصح الكلاب تاعك راهم عند الباب. انتوما t'es cannibale. انا ماشي cannibale، فهم؟ الكلاب تاعك راهم عند الباب. نعم. اوه بلك بلك تاكل القط. راني ميت بالشر. عندي 4 ايام ما كليتش. وانا واش دخلني فيك انا؟ واش دخلني فيك؟ كم انت؟ شكون انت؟ انا فوزي تتحرك بعدني عندك خالي كاع. اسمع، انا راني لاتي بالكلاب تاوعي، فهمت؟ انا ثاني كلب. سميني واش تحب، chien berger، دوبرمان، بوردو، المهم ما تخلينيش. واش قلت لي كاع؟ ايه خلي كاع هو اللي بعثني عندك. هذا الكاع هذا نسمع به، كي كنت في l'Algérie نسمع به. كان يخدم معاك البوتاس بوري. Oui في البابور سياده، oui. هذاك هو. Oui je me souviens يا حسرة، كنا نصيدو السردين 3 du matin. قال لي ولا قال لي. 3 du matin كنا نشووه وناكلوه. قال لي بلي كنت mécanicien، وكان يخدم عمي يحسن من البور، والله ما ناكل سردين. Mais non، هذاك ماشي عمار الكاكا، هذاك عمار القرنيط. هذاك عمار القرنيط ولد عمي وكاع خالي. شكون هذاك l'adresse تاعي؟ عطاهم له رابح سيبيا. حبس بابا السيبيا ناري القرنيط، لو كان تكمل هكذا خرجنا من البحر. راني عطشان حبيت نشرب. ابا انا الماء ما عنديش. درتي choisis الشراب ولا البيره؟ وهذه هذه تاع القط. لا نشرب. فيها الدواء. بيخلي كاع قال لي تكون في bâtiment. Mais bien sûr, bâtiment جديد، bâtiment 35 Paris 8، cœur de la capitale يا سي محمد. Oui هيا هكا اضرب واحده بيره واطلب اسمعني عند ربي بالك يغفر لك. اسمع، انا جيت en France كانوا في عمل 25، خدمت حمال، مسحت الزجاج، عساس الجنينه، والاخر فيها. باه دخل الزيكوات. واحد ناط بحر مع الفيران اكثر من 5 ايام نتدبسوا غير على الماكلة، ما عجبهمش الحال. تحاماو وهربت، هربت لقيت واحد الرقار كبير خرج منه وطحت تحت هذا ال bâtiment. اكثر من 10 سنين وانا ساكن في هذه الفيلا هذه. تعرف شحال كرا في باريس يا سي محمد؟ اكثر من 500 euros par mois. معليش نزيد واحدة بيرة. OK خير خير. 500 اورو وانا بشحال تكري لي؟ المهم استراح من بعد يبان مراح. ما قبل ما نستراح سمعني في المراح. احنا في الزور نترافدوا يا سي محمد، واش بيه؟ نستعرف بك يا سي حسن، هات نبوسك، هات نبوسك، نستعرف بك. ما تخافش، من هنا يومين وربي يعمل تاويل. قول لي نعم. هذه هي شمرة. موريكو موريكو. عندك matériel خشينة. في البلاد هذه سلح روحك. بلا شك سقامتك غالية. كلشي بطل. هذاك انا les Français يحبوا la mode، كل شهر يبدلوا، الجديد يدفع القديم يا سي محمد. انا عمال تشوف هذا. شوف اروح شوف، ما تخافش. شوف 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 قاقا فرنسا. فهمت؟ قاقا فرنسا هذا بطل، هذا بطل. وهذا تاع تيو. انا رامي وهذاك الراديو تاع تيو. وهذا portable تاع تيو. راك فهمت اللغة حتى الماكلة تاع تيو. رايحين يشبعوا تيواتي فروسا. كاين تيو من تيو. Oui. عارف منين تشدو. منين شديدونا قبله. هذا رد علي يا ربي. ملكية خاصة. اسمع مستر الله. على بالي ما كانش كاع من تقول بحري. احنا كلشي نبلع. Oui. نقول لك الصح يعني حنا في البلاد هلكنا commandant. انا كونك هاني هنا في دفا نمشي بالبرميده اللي حبيت. قول لي Oui ما كاينش مرة واحدة اخرى. عطات اخوات. يا انا راه فايح انا زيكم فايح انا. Tu choisis الفوحه ولا نبات برا. D'accord, j'ai compris. Eh ben voilà. وهذاك وين هذا؟ تاع clarinette زوزو. Ne touche pas. Écoute mon ami, si tu veux تزيد معاهم il y a de la place. انا ما تبع الحيوانات. ما تروح بالك تهضر مع ingénieur d'État يا سيدي. فهم؟ شوف انا عشت المغرب الذبان وشربت من ميدان وحملت المغرب الذبان انسان منين جيت؟ فهم؟ وعاش البرد وشقا. البرد وشقا سمعت منه في البحر. خلي كاكا قال لي. خلي كاكا. Les papiers عندك؟ نحاهم منه في الحدود تاع اسبانيا. كيفاش؟ خلص واحد البوليسي اسبانيولي هو اللي جابني هنا لفرنسا. Ah bon. شوف بقى عندي غير شوية فوتوكوبي. شوف شوف الدبلوم تاعي شوف. احنا ما عندك ما دير به. شوف هذيك الجنسية. La même chose. هذيك ال licence. La même chose. بقاو لي شوية دراهم. خليهم عندك. راه درتنا مشكل يا سي فوزي. لا كواغط لا دار لا دوار، فاهم؟ Écoute mon ami, ici en France, sans les papiers, مع الدوار يخطفوك. تسمى ما نخرج نقعد هنا ولا كيفاش؟ راك في اقامه جبريه، résidence surveillée، منا ما نخدمو اخوانك. فهمتك يا جدع، فهمتك. خلي كاع اللي تخدم بال résidence. انا ما عنديش résidence، انا عايش fraude. حاب نقول نخدمو لك passeport مترافيكي. passeport مترافيكي تسمى ما نخرجش من هذاك هنا. جبار. شوف يا سي فوزي، على بالك انا نتاجر في الحيوانات والقشرقي ونربي الحيوانات متشرده، يعني les animaux abandonnés. تاع flore. Voilà، من اليوم راك شريك معايا، على بالك الكات تجيب 20 اورو والكيف كيف كيف، مادام راك معايا نزيدو زوج قطوط وزوج كلاب ونعشو 400 ولا 500 euros par mois. وانا واش خدمتي؟ C'est facile. Ah bon. Ah oui، تقوم بيهم. D'accord. نقي لهم، دوش لهم، تمشط لهم، تفلي لهم، à la fin دير لهم des couches. ندير des couches للكلاب والقطوطه. يا سي محمد، انا راني جاي من هنا، جايب شهادة مهندس دولة اطار سامي في الرياضيات، انا دكتور. دكتور شكوبي oui. اسمع، انا لا شهادة لا زوج، فهمت؟ وين تبان انت يا ديدي، وين تبان انت؟ طب وعاشوا فاميليا، دكاترة وبدين اللي يحصلوا في الزيكاوات وعايشين بالبركة تاع monseigneur le pape والبركة تاع Croix-Rouge، وخليك من عايشين بالفضله تاع الصواد على 6 في الكارفور. C'est facile. Oui, oui, c'est facile. Voilà. Alors, c'est des gants spéciaux pour les chiens et pour les chats. Voilà. Eh, allez, voilà le tablier. Bon. Voilà. Allez, البس البس. Bon. Eh, viens. Allez, هاك. زدني حليبهم. Allez, خف خف خف. Bon, شوف. درك نفهمك في الماكلة نتاعهم. هذا pour les chats. Oui. هادو pour les chiens. Oui. Voilà. بالك تغلط. Pour les chats. Pour les chats. Une cuillère à café. Et pour les chiens, une, ah, non, pour les chats, pour les chats. Une cuillère à café. Et pour les chiens, une cuillère à soupe. Ah oui. D'accord. D'accord, j'ai compris. Alors, ça veut dire une cuillère pour les chats et deux cuillères pour les chiens. Non, mais oui, deux cuillères pour les chats, hein? Et deux cuillères pour les chiens. D'accord, j'ai compris. Deux cuillères pour les chats et deux cuillères pour les chiens. Non, mais deux chiens, pour les chats, deux cuillères et trois chiens. Deux cuillères pour moi et moi. C'est pas pour moi. Voilà, ça c'est une cuillère à café. D'accord, j'ai compris. Et ça, c'est deux cuillères pour les chiens. Ah oui, d'accord, j'ai compris. Très bien. Voilà. Alors, répétez. Une cuillère pour les chats, deux cuillères pour les chats. Une cuillère pour les chiens. Ah non, non. Une cuillère pour les chats et deux cuillères pour les chiens. D'accord, j'ai compris, monsieur Hassan. Une cuillère pour les chiens, une cuillère pour les chats. Très bien. Merci. Très bien. Bon. Voilà, ça c'est de la poudre. Hein. Oh bon. Oui. La poudre, ah oui. C'est une louche. Une louche. Oui. Pour les chiens. Pour les chiens. Oui, d'accord. Écoute, une cuillère pour les chats, deux cuillères pour les chiens, une louche pour les chiens. Très bien. Oui. C'est de la poudre, je les mets dans l'eau. Oui. Pour les chiens. Pour les chiens. Oui, c'est pas pour toi, pour les chiens. D'accord, j'ai compris, c'est pour toi, c'est pour moi. Non, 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 c'est pas pour moi. D'accord, c'est pour moi. Alors, voilà, viens. Ça. Voilà, c'est quoi ça؟ Ça c'est pour clarinette. كي تروح تبول اديها تبول. اسمع. Attention. J'arrive mes enfants, maman Fouzia, elle est là. أنا لي نحلم من بكري نمشي حرا حتى نطاري فيها رضا يا عمري دراهم الحساب عشي نفسي ونجري ونغسل الكلاب. عمري وقريت حتى بيضني شعري هنا ما يسوى في صورتي ما يفتحش بواب عشيت نفسي قوة نجري ونحبب الكلاب. جيت نعول على الدراهم الدور والدولار نخمم البيس مليار نرسم ونربحوا الأحباب عشيت نفسي قوة نجري نغسل الكلاب نغسل الكلاب نغسل الكلاب. الو يما يما. الحمد لله يا وليدي، انا يماك البارح عمر كاع عطاني التليفون تاعي. والله يا يما البارح بكري درت تليفون البارح برك. واش راك يما؟ راكي مليحة لاباس؟ ها؟ واش هذا يا وليدي العزيز؟ توحشناك الشهر بلا خبر، كاش خدمة كاش سكنه. الحمد لله يا يما الحمد لله، راني خدام في l'usine وعطاوني افكار في ال bâtiment فيها كوزينه وحمام. يما نقول لك الحمد لله يا وليدي. هنا في فرنسا يا يما القطوطه يديروا لهم les couches. ايه les couches يديروا لهم les couches. واش من ماركة يا وليدي؟ بومبيرس ولا بومبينو؟ يا يديروا لهم بومبينو بينوتشو بينوتشو، يديروا لهم كل شيء يا يما. يما سمحي لي جاونا ضياف. J'arrive. Madame. Je m'appelle Fouzi, je m'appelle Hassan, Hassan c'est mon ami. Je m'appelle Fouzi, Hassan, Hassan c'est mon ami. Je vais l'examiner. D'accord, pas de problème. Je m'appelle Hassan, Hassan c'est mon ami, je m'appelle Fouzi. ولاد الحرام غير شافوها بداو يعيطوا. Je m'appelle Fouzi, je m'appelle Fouzi, je m'appelle Hassan, Hassan c'est mon ami. Oui. Ils sont sales. Mais non, madame, arrête, s'il te plaît. Ici, il n'y a pas de problème. La douche de fond. Ils mangent très très bien. Les confitures, les bananes, les labramites sont très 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 bien. Très bon. Je m'appelle aussi, je suis Hassan. Des produits. Ah bon? Des produits? Mais je m'appelle Fouzi, je m'appelle Hassan, c'est mon ami. Ah bon, c'est un pays. Oui. Voilà les produits. Ah bon, les produits. C'est bien continuer pour. Oh, c'est bien. C'est bien continuer punaise. Punaise. J'arrive. Voilà, n'oublie pas, madame, je m'appelle Fouzi, je m'appelle Hassan, Hassan c'est mon ami. Je vais rédiger un rapport détaillé. D'accord. D'accord. Je m'appelle Fouzi, je m'appelle Hassan. Allez, tiens. Oui, bien sûr. Écoutez, madame, je m'appelle Fouzi. Je viens de Hassan, il n'y a pas de problème. Oh, j'ai oublié. Ouais, pas de problème, hein. Ah, tiens. Hein? Ah, tiens. Écoute. Oui. Tu vas donner cette lettre pour Hassan. Ah, pour Hassan. De la part de mademoiselle Flora. Hassan, c'est mon ami, je m'appelle Poussi, pas de problème. La lettre pour Hassan de la part de mademoiselle Flora. Ok, monsieur. Ok, madame. Non, monsieur. Mademoiselle. Ok, mademoiselle. Pardon. Je vous en prie. Pardon. Petit Ancha. Oh, tu veux du chocolat? C'est pour moi. C'est pas pour toi, c'est pour Ancha. Oh. Je m'appelle Fouzi, je m'appelle Hassan. Hassan, c'est mon ami, wallah. Chien. Oh, Du chocolat pour Ancha. pas de problème. Comment tu t'appelles? Je m'appelle Fouzi, je m'appelle Hassan, c'est mon ami. Fais mon miaou. D'accord, mademoiselle. Miaou. Allez. Ciao. Je m'appelle Fouzi, je m'appelle Hassan, Hassan, c'est mon ami. Je m'appelle Fouzi, je m'appelle Hassan, Hassan, c'est mon ami. ما يكون غير خاطرك يا عمري يا بنت باغي. لا تسمع والله ما نقولها. والله ما نقولها. والله ما نقول لك. لازم تفهم انت. روح كل شيء ولا. روح شوف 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 شوف. Voilà. Un morceau de chocolat pour vous. Un morceau pour toi. اسمعوا. Bon. انت الفار تخاف تصيده هاي ولا مش معنا؟ والله غير نجيب لك المسافر قاعد. انت واش حاسب روحك؟ ما تخبزني. ما بقاش خليك تموت بالشر، والله تموت بالشر. هذا اللي حكمك العافية. ها اقعد هنا. واش العيط هذا؟ واش كاين فوزي؟ سمعتك من برا تعيط. انا خرجت في الملية. اوي كش ما قالت لك؟ اوه هاك راه. Alors, les chiens sont bien traités. Ah très bien. شكراتك. كانت عندنا مربي مختص، يعني un spécialiste على الكلاب والقطط. انا. Bon. Ils sont sales, ils douchent. Ah, tu vois, قلت لك يا فوزي، قلت لك. La douche, chaque 2 jours pour les chiens, les chiens. اسمع يا سي حسن، انا عندي يومين ما ندوش، فهمت؟ وزيد في زيادة، الماء موسع تاع الزيكو. C'est bon, c'est bon, c'est bon. شوف، هاني تفاهمت مع ال voisin تاعنا برنار. برنار. راح نجيبوا الماء من عنده، هاو تيوا. Voilà، هذيك الدبيره. اسمع، هذا خلتك هي هدات. قالت لك de la part mademoiselle فلورا. ها فلورا. شوف يا حسن، فرمليه هذيك اللي كانت هنا. مرونس. ماشي كيما فلورا، ماشي كيما فلورا. حاجة انا وياها والزمن طويل. معليش، شوف يا حسن، قول لي l'affaire تاعي، المشروع تاعي، فريدو ولا مزال؟ والله c'est pas facile، والله فوزي. عباك هاك ال groupe هذا ils ont demandé beaucoup d'argent. L'autre groupe اللي تفاهمت معاه ديال رونجينا مازال يطول شوية. راح خرج لي مثل ديال مع الحسن كيما هذا 15 يوم وانا عايش في هذه الكابة هذه. لازم الدور والكلاب حتى كي نحضر الغدو. اسمع، تحب تخرج اخرج. شوف اذا حكموك la police ما تعرفني ما نعرفك. ايوا انا 19 هذا. الكلام وسي خونا قاعد يقلب في les affaires ها. ايوا شوف مازالك بعقلية البلاد تقراو غير الناقص. يا اخي انا راك تاكل باطل، ترقد باطل، تشرب باطل، ماكله باطل، قهوة باطل. لو كان جيت كنايا هنايا بلاك عندك 100 euro par mois. واش من الماكلة يا سي واش من الماكلة؟ يرحم والديك داخل عليا غير بيض مقلي بيض مقلي بيض مقلي بيض مقلي بيض مقلي حتى غير كنت انا كيف فروج. ديك النهار يا عجب ما تحشمش والله ما تحشم. هذا كبرك قطبيه ترحيل وتقول لي viande hachée. اسمع يحب لك الطول وزيد تخطف. اشوف الناس هذو انا ناكل الحوشه وناكل فيران طبات. انا في الغربة يا سيدي، فهم؟ راك في الغربة تاكل تشرب وترقد. وهاو شوف mon ami على بالي راك تتقلق شوية، ça fait 3 mois وانت هنا في الدار هذه على بالي. بصح شوف خممت، j'ai bien pensé بلي اليوم نخليك تخرج تشم شوية بحري على الشانزليزي. ها والله هذه كندا. على بالي تشيل شوية عينك، تشيل عينك. Bien sûr. شانزليزي على بالك. ها صح شوف جبت لك واحد ال costume ليا ليك يطرطق. costume ليا. شوف la prochaine fois انا نوريك. بابا بابا. Non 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 هذا لي انا. ليك ايه؟ ها هي راحت. يا سيدي اسمح لي بيها وانا غلط شوية. صح صحيح. روح اسمع. Oui. ما تبعش بزاف. ها في الدور هنا تصيب واحد البار والقهوة تاع واحد التركي. وكي تشرب ما تكثرش، اب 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 ما تكثرش. وتحت البار هاو تصيب واحد ديسكوتيك، روح تزها، روح تشطح، روح تشطح. Faut pas dépasser minuit, hein. Ah bon. Hop, hop, attention. Faut pas dépasser minuit, hein. Hop, شوف ياك ما فيها لا RAF ولا gendarmerie la police. هاو تحت البار تصيب واحد الغار يحطك هنا في الدار. هيا c'est bon؟ هيا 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 هيا. J'arrive, mon ami. اوه هيا نشوفك هيا. Oh la classe. Mamma mia. Oh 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 avec cette sphère. Oui. Ah. عرفت يلا روح. مسافة ها. عرفت توقف. ها. زيد منها. صحيح. Voilà. Voilà. راح راح. روح ماشي. تروح هكذا. ديرها. ولا ديهم والله ديهم. هذا عقد يا خدمتك شبيك يروح. لا ما تنساش. واش كاين؟ يرحم باباك. شرب قرعه في خاطرك. يا خويا حسن انا شرب زوج. ما تخافيش انا غير بيناتنا، انا وياك بلا حشمه ولا تبياس. انا نتزوج معاك ولا باس. هذا فوزي اللي كيديتو. علاقة بك، نحب نقصر معاك، تحكي لي على القطوط والكلاب. إذا حبيتني نكون كلب ولا قط، أنا قط. مياو مياو. هذا ما نسوى، هذا ما نسوى. قط خير مني، قط خير مني. شوفي دروك فوزي راه مستلف بكل شيء، بالكلاب بالقطوط، بقيت غير انا وياك. كون نروح لا انا والاحلام يا زين الدرسان. نخدم لك، نشطح لك، ونغني لك فلوغه فلوغه. Écoute-moi فلوغه فلوغه. Écoutez-moi. Elle est passée à côté de moi. مرة شابة وكاملة كيما انت ما تحبش تتزوج. إذا بيك كاش كلب ولا قط غير قولي. شحال من وحدة تزوجت مع دوبرمان وكاين اللي عايشة مع caniche. Caniche. D'accord d'accord. ما رانيش نشتم في الحيوانات. صح بزاف. C'est trop. دوبرمان بالك مدحدح وطايق على روحه. Caniche caniche. حنا في البلاد الكلاب يتزوجوا مع كلبات برا. كان يزوج بثلاثة بالربعة بالخمسة. جاوبيني يا فلورا جاوبيني، شحال نزيد نستنى؟ تلاقينا في المترو حشمت نكلمك، في البازار حشمت نكلمك، في البيرو حشمت نكلمك. صح شوفي اليوم تفرح والله. جيناكم بلا حسب والنسب. رانا جينا داري يا داري، رانا جينا ناري يا ناري. إذا بك الجهاز الشرطي وأنا اللبي. كراكو بحساب مصدق خالص. جيبها فرقاني بالعقاش خالصة. صباطكم مسمار والدوسة بالدولار خالصة. دايوغ من شونزيليزي والباسبور تاع فوزي. هذا انت يا رخيص. انا بها كيما ديروش العين. الحرمة لازمة. يعني بوبياني أنفخت فيها روح المرأة. لا لا، أنسفتها بالبوبا. هذاك شغلي، ما تدخلش روحك. وي اسمع يا سي حسن، انت عندك امرأة الهم والشحم وانت قاعد تنعس براسك وترضى في البيبرو. المرأة والشحم تاع اللحم راهي لاتيا بالحيوانات. يا صح، شحال من سنين وانت معاشر هذه المخلوقة؟ 5 ans. قول لي، هذا الطفوحة هذه بنتك؟ اسمع يا سي حسن، شوف العشرة بينك وبين هذه المخلوقة ولا بزاف، ما عليك غير تزوجها على حساب العادة والتقاليد نتاع البلاد. وشكون يزوجني؟ أنا. Justement. أنا حاب نتزوج على حساب العادات والتقاليد تاع البلاد. أنا نزوجك على حساب العادات تاع البلاد. OK mon ami. طب يا عويس، ريح ريح. هاي ريح ريح. ايوه قول يا خويا حسن. واش قال؟ والله لا. والله عليك. Oui. عجبتك شابة. شكون ابوك للعريس؟ Moi. وين ابوك للعروسة؟ Très bien. Très bien. J'ai oublié une ايش chose. كاين؟ Donc là, ايوه oui. Ah oui. يتزوج بالبلاستيك. رانا جينا. ايوه. ناريا ناري جينا. 10 ans. Ah oui. وانا مخبي عندي هنا 10 ans. ريح استحسن ريح. انا نزوجك على حساب العادة والتقاليد. اعطيني الجوبيته تاعك. ها يا سيدي حسن. شوف هاو هنا البرنوس، ها هاي العادة والتقاليد عندنا تاعنا. سي حسن. Oui. البس البرنوس، البس البرنوس، البس. ايوه. ريحة البلاد. Bien sûr. Parfum du bled. Ah oui, hein. Bien sûr. في العادة تاع الدار باش يقولوا حنايا نشعلوا الشمع. Ah oui. إيه، هكذا تقول العادة. Ah oui تفكرني. فكرتني في خويا بالعيد نهار تزوج. ويا حسن العادة نقول هكذا. Ah oui. Merci mon ami. ولا حنا جبتها. Bien sûr, il est là, voilà. نواني. Ah oui. D'accord mon ami. نواني. هذيك الحنايا Très très bien. Voilà. Oh. هنا على صباعك. على صباعك. ايوه. بسم الله يبدي والنبي صليت هذه زوجتك يا عساب والدراري. ايوه على ذيك الجنينة واجبني دوارها، واجبني دوارها، هذه زوجتك يا عساب فلورا اختارها. ايوه ايا نوض نوض بركة. راني نوض. قول انا السي حسن. انا السي حسن. حاب نطلب السيد فوزي. حاب نطلب السيد فوزي. يد السيدة فلورا. يد السيدة فلورا. خلاص وانا السيد فوزي راني قابل نعطيك السيدة فلورا. اوه. مبروك عليك. هاي بلاد هاي العافية. يما الحنينة انا عرس بنيتك معظم هذا اليوم. يما الحنينة امسح دموعك راح كل شي جاب قيوم. يما الحنينة انا عرس بنيتك معظم هذا اليوم. يما الحنينة امسح دموعك راح كل شي جاب قيوم. دارت اللي عليها، دارت اللي عليها، تستاهل كل خير يجيها، تستاهل كل خير يجيها، دارت اللي عليها، تستاهل كل خير يجيها، ادعوا لها ربي ان شاء الله تفرح بسعدها، ان شاء الله تفرح بسعدها، لا يبقى خاطر عليها، لا يبقى خاطر عليها، جابوا الشرفة يدوها، جابوا الشرفة يدوها، جابوا الشرفة يدوها، ان شاء الله تفرح بسعدها. حسن. واش كاين؟ تليفون. اسمع راني مشغولة. فاهم؟ اه يا واش اللي سي حسن. تبري؟ يا سي يلا. سي حسن. السيدة فلورا. شكون؟ فلورا. السيدة فلورا. فلورا جيجي. الو الو. Bonjour Hassan, Bonjour pour toujours. je passe demain à 10h. Tu me manques. والله moi aussi tu me manques. Pour ce soir, Oui. n'oublie pas le mariage de Bouboule. Oui. Je t'ai laissé une invitation. D'accord. À ce soir, d'accord. Bye bye. Bye bye. À ce soir. Oui, à ce soir. Bye bye. اسمع يا سي حسن، ماذا بك تفهمني؟ ما راني فاهم فيها حبه. شنو؟ وش؟ شوف، هذيك الفلورة تاع الخيال. Oui. وهذه الفلورة تاع الهبال. شوف، écoute, demain à 6 h du matin, demain j'ai un rendez-vous avec mademoiselle Flora. ترفد قشك وتعطيها، فاهم؟ كيفاش؟ تحاوزني يا تحاوزني، قول انت تحاوزني يا سي حسن. انا عاوزك باش ندير بك، انت انا عاوزك، عندي rendez-vous مع mademoiselle Flora، ها باش ندير بك. Maman, viens. Eh toi, viens, viens. انا نهضر معاك، روح هنا، روح لهنا نهضر معاك، voilà. روح نهضر معاك يا مرا، واش بيك؟ شوفي يا مرا، راكي مطلقة. خلاص فطنت، تعاود. L'invitation تاع mademoiselle Flora. L'invitation عينيك صبتها عند الباب، هاي l'invitation. اه، انا معروضين للعرس تاع بوبول. بقول. هاي la photo تاعو. كيف يتزوج؟ ويتزوج مع مرا. كيفاش؟ مع مرا كانت عايشه معاه بني ما كبر حتى تزوج به. كيفاش يديروا ليلة الزفاف؟ يديروا ليلة الزفاف، شهر العسل، يديروا حتى الزفاف. يرحم بابك يا سي حسن، والله ما راني فاهم فيها حبه، فهمني يرحم بابك. انت حمار انت، انت تشوف الفيسبوك، تشوف تويتر، الانترنت، اليوتيوب، كل هذا الشيء، الحيوانات مع العباد والكلاب مع النساء. او تسمى حضارة. حضارة. هذا داخل فيها. هذا داخل فيها. حضارة. فيها الحضارة. فهم؟ اسمع، واش بالك نقدم لك فوتيتا. شكون هذه فوتيتا؟ فوتيتا. كبه. كبه. انا مزوج مع كبه. وزيد تختار، وزيد تختار. يا سي حسن، يا سي حسن، كيفاش هذه كلبها؟ يا خويا تخمم غير في خدام الشيطان. هذه كلبه، هذه كلبه معاها تروح la plage معاها، تصور بنتي، تشرب بنتي، فاهم؟ راه يشرك حياتك هذا، واش بيه؟ حضارة يا انا داخل فيها. هاي الحضارة، حضارة كلام ملفات فات مع انسان كلام الحضارة، الحضارة. اسمع يا سي حسن. واش كاين؟ صبت كلبه شابه. مراه هنا غدوه. من على يومين. وشكون هذه؟ عرفتها في الانجليز داخل الكنيسة. جورجان، هذيك عجوزه طلابه في الكرواروج. المهم امراة. عندها 80 سنة في عمرها، خوها رايب. يا ودي يا حسن، قوريه وما زالتش هضر روحها، واش بيه؟ 10 سنين وهي طلابه، راه بيجيه وحدك. وزيد ضربه بسرعة. وزيد خليت الساك تاعها تولي تزوج كارنيه تاع البونكا. ولازم تتزوجها. Bien sûr، هي قالت oui. عايشين عند باباس، شرنا له بنيت وعطانا خواتم باطل وزاد علق ليها بها. ما تحشمش تعلق la croix علاش العجوزة مكمشه مجلده. هو كاين dentiste. المهم نزوج. اسمع، هاوليك عقد الزواج. هاوي هاوليك عقد الزواج يا سي حسن. من على يومين ونجيب معاهم بالاورو. انا زعما Sérieux راك يا. اسمع. حتى انا فلورا ما يخصها والو، فهمت؟ مرا ونص، مرا ونص. يا شوف كي شفتك قفزت هكذا وجريت، انا غير ما لقيتش. قالت لك une grande surprise. صح. الو. هذا. C'est vrai. شوف. ايوا. على باش خلصتو. Passeport جاي. فهمت؟ Bon. انا عمال. سي سير. مش ما يعرفوكش. Ah oui, très bien. ولا والو. الله والو. شوف. على بالك اليوم الشيانة معروفين تاع تاع بوبون، ما لازمش نروحوا هكذا. على بالك واحد تاع الكلاب ما تخافش، فوق حسين عنده تاويل. دوك نرجع. حضارة يا هذا هذا روح لهناك. ايوه. شوف. ايوه هذه بس. واش قلت لك؟ قلت لي واسمك؟ وانت واش قلت لك؟ قلت لك اسمي فوزي. تربية. واش قلت لك؟ قلت لي راك تشوف في هذيك المدامة. وانت واش قلت لي؟ قلت لك انا الله يبارك الله يبارك. المهم الليلة سهرة عند بوبون وغدوة يبدا الهون. من ارواح ما تبعدش عليا، ارواح. انا جاي. شوف شوف هذا الكلب، شوف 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 شوف. على بالك هذا الكلب يسموه سقراط. ويسموه سقراط. يتزوج مع مارغريت، كان مربي عندها. واش بيه؟ هذا هو اللي يتزوج بها. هذا هو. هذا قلت لك هذا داخل في هذا. هذا داخل في هذا. شوف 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 هذا تموت عليه سيلفيا، هو اسمه بلاك. تزوجت به والعرس سقى مليون دولار. شحال؟ مليون دولار. بابا حضارة. حضارة. قلت لك هذا داخل في هذا. واش بيه؟ شوف شوف هذا، شوف شوف هذا متزوج مع فينات. ايه وانت يا هذا في الكيدة. شوف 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 هذه ميمي، شوف شحال شابة ميمي. ها حضارة. شفت الحضارة كيفاش؟ شوف لما لعبت معاك. نعم. ها هو هذا بوبول، هذا هو اللي عليه الاساس. بوبول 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 بوبول. من ارواح. Thank you. t'aime pour toujours. Quelle beauté. Dimanche. قبل ما نستبيد لازم نوسع الدار ابا parce que لازم espace مع فلورا elle est grosse. Bon باش نحطو طريق الفوزي. Hop voilà نحط عليك voilà. Alors هاتي ونجي. Voilà. Alors, ça. Ah, هذه قديمة. Bon, هذه تروح les archives. Voilà. Alors, regarde. Voilà. Oh. Très très bien. Oh. J'arrive, ma chérie, j'arrive. ايوه قطع طريق. نديها كوريا كونترالي هربت هنايا. غنوا فرحوا هاي تدلع عروسة رغيت ma résidence Georgette. On va faire la fête. ايوه اليوم نستبيد. ايوه كوريا كونترالي. اليوم نستبيد اليوم. هاي راحوا. هلا هلا هاي هاي راح تاني غير l'affaire هاي l'affaire. Voilà voilà كلشي واجد. On va se marier. Faire la fête. On va faire la fête. Voilà. On va faire la fête. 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 Allez. Voilà. هاي جت الطبطة. Entrez, je vous en prie. Oui, ma chérie, elle est belle. C'est ma maison et c'est votre maison. تكسري يلا ما تكسري. On s'est mariés. Bien sûr, on va se marier. هاي السلعة. Merci mon amour. C'est votre maison. Merci mon amour. Bien sûr, on va la fête aujourd'hui. Voilà. Je m'installe ici. Bien sûr, la résidence. La résidence. Voilà. Mais tu es belle. Mais tu es belle. Merci mon amour. On verra faire la fête avec moi. Pour moi et la bouteille. C'est bien. Elle est bonne. Elle est bonne, je sais qu'elle est bonne. Voilà, ma chérie. C'est pour moi. Oui. C'est pour toi. Très très bonne. Voilà celui-là. Celui-là est bon, regarde-moi. C'est quoi ça? Ah, c'est du whisky de Johnny Walker. Ok, c'est pour moi la dose, la bouteille pour toi. Oh non, c'est la fête. On va se marier, ma chérie. Allez, vas-y, vas-y. Oh. Elle est bien. Elle est bien. Voilà. Regarde-moi ça, ma chérie. Regarde-moi ça. Ça, c'est comme ça. Un peu pour moi. Ça, c'est quoi? Ah, c'est de pastis. Ah, j'aime les pastis. Allez, prends la bouteille. Merci. Allez, que c'est qu'il y a là-bas. Qu'est-ce qui se passe? Vous avez comment? Non, médicaments, oui, médicaments dans la valise. La valise, vous avez attention, ouais. Pas. Non, non, non. Ah. Voilà. Allez, voilà. Médicaments. Médicaments. Aspirine? Non, non. Oh, Catagine? Non, non. Ramax? Non, oui, oui, Ramax. راكي تدروكي يا الشابة. Ramax. Oui. Combien? 10. Tiens, allez, tiens, ma chérie. Allez. Viens, ma chérie. Voilà. Voilà. Très bien. آه هذا هو الدواء اللي يرقدها. راهي تدروكي يعني. Ma chérie. Voilà. Merci, mon amour. Je t'appelle un peu. Georgette. Georgette, ma chérie. راكي تدروكي بسلامتك يا. جوزيف يا مرة 80 سنة. واش ندير بها انا؟ نبقى لها غير الماء هنا. شكون يوردها؟ راجلها. بقى شوية ورث. Bien sûr. عندي ماها نروح نجيبو. شتو ها؟ شتو الزاكيت يا مولاي؟ ها؟ غدوة الحد وسي حسن يقول لك ما تيرسيش. ايوا. وانا نروح ل Croix-Rouge نجيب قشها اللي بقى. هاي l'affaire يا سي موزي، هاي l'affaire. Tout seul avec le vent, comme dans mes rêves d'enfant. Je m'en irai courir dans le paradis blanc, loin des regards de haine et des combats de sang, pour trouver les baleines, parler aux poissons d'argent, comme avant. Hassan. Ah non. Maison de Hassan. Ma maison ici. Hassan. Ma maison. Je gère la maison Hassan. Non, ma maison. La maison Non, Hassan. non, c'est ma maison. La maison Hassan. Ah, alors, tiens, c'est ma maison. Alors, tiens, c'est ma maison. Hassan. Tiens. La maison Hassan. Hassan. La maison Hassan. Hassan. C'est moi. Hassan. Mon cœur. Georgette. Hassan. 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 Ah, voilà. Allô, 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 la police, police, la police, police, police. Où les nuits sont si longues qu'on en oublie le temps. Tout seul avec le vent, comme dans mes rêves d'enfant. Je m'en irai courir dans le paradis blanc, loin des regards de haine et des combats de sang, pour trouver les baleines. Parler aux poissons d'argent, comme avant. Je m'en irai dormir dans le paradis blanc, où les manchots s'amusent dès le soleil levant, et jouent au mouton, sans que c'est d'être vivant. Je m'en irai dormir dans le paradis blanc. Flora, Flora, ma chérie. Flora. Georgette. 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 Mais elle est morte. Fauzi. Georgette, elle est morte. Fauzi, Georgette. Ah, tiens, tu danses, tu chantes, hein. Tu vas se marier. Bien sûr. Avec qui? Georgette, elle est morte. C'est pas vrai. C'est pas vrai. La résidence, elle est morte. La résidence, Georgette, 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 Georgette. تاع حسان انت باش تعيش معاه هنا فلورا بصح نقول حاجه والله غير هنا نقعد كي نتفرجها منها ما تهرش يا جورجيت. يا واحد الطلاع لو كان باش نقتلها انايا ما نخدملكش passeport ليك، فهمت؟ صح. وفلورا وراي وراي فلورا normalement تكون هنا. بلاش ديالك كذا بلاش ديالك كذا voilà. اسمع doucement، فهمت؟ Doucement، خليني نخمم. ها خمم. جورجيت، جورجيت، جورجيت. Bon، tiens، اروح شوف، تروح منه تسيب un mur انا بنيتو كي جيت لهنايا، فهمت؟ هيا كسر ذاك الحيط، وكي تكسر الحيط تسيب un égout وفيه الماء، وهذاك الماء يديه حتى البحر. OK، تسمى كلشي يروح البحر. Ah oui، هيا روح روح. خاف. Alors c'est bon. يقدر ياكل بجمل. اه très bien، روح روح. هاي هذا جورجيت. تلعب عقلك. ماشي. لا لا يا صاحبي، هذه انت خيرت عجوزه ثقيله. على بالك باش تعرفوا فوزي يعرف يساوم السلعه. احنا رانا في سبدرو. حتى كنت تاتيني la résidence وماتت. احنا رانا في سبدرو résidence. روح روح. Bon، لا، شوف. وعلاش؟ كيما قتلنا لا انت ولا انا. اسمع شي en français عربي عربي يا لو كان تصلي في بيت ربي. ريح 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 منا مش على رجل. انا شعلت قلت لك عجوزة تموت 8 سنين جدا كيشة انا زاد c'est bon ماتت 3 سنين المفروض تاعك مسك عجوزة انت ما تسمعش. Édition spéciale. La police vient de découvrir un cadavre dans un sac noir rejeté par les vagues de la mer à l'embouchure des égouts. Il s'agit du corps de la prénommée Georgette Suzanne, vieille mendiante de l'hospice de l'église. La police a pu intercepter un témoin clé, mademoiselle Flora Claire, présidente de l'association de sauvegarde des animaux. Il est certain que les deux assassins se préparent à fuir, mais la police وراك رايح اروح كنا انا نروح المضرب هذا اروح Avec منا nous en اروح direct du lieu du drame, notre correspondant Michel Dupont. À vous, Michel. Nous sommes à proximité du lieu d'habitation des deux criminels. C'est au sous-sol d'un bâtiment à travers un égout de 8 mètres. Nos informations parlent de cachettes d'armes et de bombes sophistiquées pour une attaque terroriste. Nous sommes devant la cachette des deux terroristes qui avaient violé la vieille Georgette Suzanne avant de la tuer. اسمع يا فوزي On entend des رجعنا voix. Des terroristes. La trouille. رانا نصبر. الو الو وليدي، واش راك؟ وقيلة راك في الخدمة. الحمد لله يا وليدي العزيز، توحشتك توحشتك بزاف يا وليدي. ان شاء الله ما تطولش علينا برك. Bon، حسن عزازني، مخرج مسرحي وممثل في تعاونية مسرح سنجاب لبرج منايل. العرض المسرحي يتكلم على موضوع خطير جدا في اوروبا وهو تاع الحضاره. بالنسبة لهم الحضارة حضارة تاع كي نتزوجوا ما بين الحيوانات، هذه خطيرة خطيرة جدا بالنسبة للمجتمع تاعهم. احنا ما عندناش هذو الحمد لله، c'est que حنايا هما راهم يحوسوا يدخلونا هذه الحضاره، بالك ما باليش انايا على طريقه واحدة اخرى، ولكن احنا لازم ننبهوا ونقولوا بلي المجتمع تاعنا حذاري ثم حذاري ثم حذاري من هذه الحضاره. الجمهور علامة كاملة للجمهور كما يقولوا في الرياضه، جمهور رائع، جمهور ما عندنا ما نقولوا عليه، جمهور مسرحي، جمهور يتبع ويعرف المسرح، خاطر هذا التقاليد تاع الجمهور في بجاية ما بداش من اليوم، بدات من 86 نهار فتح مسرح بجاية. والفضل يرجع اللي كانوا في 86 ما بينهم المتحدث، فهمت، اللي خدموا هنا في بجاية، هذوك هما العلامة تولي لهم، العلامة كاملة تولي لهم، هما اللي يكونوا هذا الجمهور اللي رانا نشوفوه هنايا في هذا المهرجان الدولي مسرح بجاية. نقول bravo bravo للجمهور. وكذلك الحاجة اللي رانا نشوفوها السنة هي تغطيه المهرجان الدولي من طرف الصحافة، خاصة سواء الخاصة ام العامه. نقول لهم يعطيهم الصحه، يعني القناة راهم. كثير والحمد لله، ونتمنى ان شاء الله يزيدوا يكثروا القناة في بلادنا، خاطر بهذه القناة اللي الفنان يطلع ويصيب روحه. شكرا. شكرا. العلاقة تاع طرحنا مشكل تاع الهجره، الهجرة ما قلناش على الهجره، الهجرة كمقدمه. كاين ناس يحرقوا في البحر يموتوا ويجيبوهم ميتين، كاين ناس يحرقوا ويوصلوا لمكان معين، البلد ما يوصلوا ليها، يوصلوا كي يوصل هنا مطروح، كي يوصل واش راه يدير ثم يلقى روحه في خذينا مثل ورانا ميزيريا كبيرة. بس الشيء هذا طرحناه احنا، شفناه عندنا زملائنا، جيراننا، احبابنا، فاميلتنا، اخواتنا، اصدقائنا، نسمعوا باللي فلان قاعد 9 سنين حرق ولا وصل راه عايش في بلاصة ما ومنا est-ce que تزوج ما تزوج، عنده دراهم وزن ما فرش كواغط. المشكل هذا كاع مطروح، مشكل مطروح. الناس واش يدير راهي شخصية كيما حنا اللي خدينا المزرعيه يتزوج ب 80 سنة، عجوزه في عمرها 80 سنة، وهذه القضية طرحناها كاينه، كاين صحابنا نعرفهم تزوجوا 80 سنة، في عمرها 80 سنة وفي عمره 23 سنة، على جال الورقة باش تسيرو باش يقعد تما في بلاد هذاك. ما علاه تخلي بلاد كيما هذه خير وقاعد رايح ليه؟ علاه؟ بالعقل نروحوا كاع ونخلوها ليه نخلوها، لازم نتحدوا كاع يتيك، كاع نتحدوا ونخدموا هذه البلاد، نروح نعيشوا هنا ونموتوا هنا ونقولوش هنا واش دايرين بلاد الناس، حتى لقاو روحهم يخرج الكلب تاع caniche يديه يحوس ال jardin ويديه مع السينما ويديه رافدو ويغسل اللوازم تاعو، ما كان ندخل في الديتاي. هذا مشكل كاع عايشينه تاعنا، عايشين حوايج تاعنا فئة عايشاتو. طرحنا احنا في مسرحية كلمة على ال public، جمهور رائع. تسمى كنا قلت لك على بالك كانوا 5 personnages في la pièce، وانا joué انا زدت درت زوج وحسن دار 3، صافي 5، والجمهور 6، الجمهور 6، كي نقول 6 دخل معنا في la pièce، مشى في تاع المسرح، صفق، ضحك، ساكت، يسر، شاف، انبهر، شاف حوايج جدد، c'est vrai كاينه منها، صفق وقت يضحك وقت يصفق، وهذا الشيء اللي فرحنا فيه حنايا. هذا هو بالنسبة لهذا المشاركة في المهرجان الدولي للمسرح تاع بجاية. يعيشك ربي طول عمرك. ميرسي.